برای VPN چی نمیگن، برای VPN یگان گپ خبر نیست. دو برادر خدمت امروز ایرپورت شرمت و اینا گردوندن برای یا VPN اگر رجیستراسیون میکردن، трудовой договор доштан, патент доштан, ҳама чишон пазакону неки як VPN ба уна када ина гирифта обратно рӯй кардан. Баъд бисёри одаморо ай телефоношон чизои бемаъне меёванд. Бача тамошо накунен ам хеле чизора, чизе ки ҳамун нест, те чи хеле амора представид мекунӣ, дафш кине тамошо накуне, ам хеле сайтон надорӣ вообще. бародаро ҳамин видеоро бигире ба ҳамун одамое ки намефаҳманд бигире ба ҳамон рӯй кине, ҳама ё история мекуне ё чӣ коре мекуне намекуне. مقصد تخدت که نخواهی یا برادر دیگر همی روحو مقصد میگردونیم. چیزی که ممکن نیست در زکون همی برادرها قین شده سه ریویا کدن در کار. خواهد چیکو میکنی؟ دنیا همی شده دیگر روح نیست، گیجو بریم دیگر. مرا میگن که چارشور از سرش خوردی پنجم شنم میکنی که میترسی سرش میخری. ما به فایده سری ورا نمیخرم. همین زنه که گرفتی باید پرابلماشا بود کنی، خوردن پوشیدن. این زنه هزار یک پرابلم دارن. بعد میگوی الو مردک در خونه تنه سای سمرایی که الو آوازات نمیه، ایجا نفهمیه، ایجا زندگی ای، ایجا سری دیل تای چه خیلی نفهمیه، فهمیدنی ای پل رای که پل بخرام بپشان را گرفتیش کنی زنگیری ندارین یکمش نگیرین. بعد یکم کسا نمیفوره که عروض شوی کنه ایهوداشو نمیبری نگیرین برین دفشین بگرده یا یکم شکنین زن نگیرین شکنین نگیختون. از همی مردک های زنکو در بدتر شیدگیه. از همی زنکو چون قوتی دست کار کنی دارن اوجه نیاز به مردکو ندارن. شما میتونین که شکنین دیگه زن نگیرین. ایهودای زنک نمیبرین بعد میستین در هم مجا میلقین شما تین ای بریختونه فهمیده. برای همه بسیار بعد هرچی نگین زنکه تونسیو ایهوداشو نمیبرین. برای شفا و تبابت دردهای شما شرکت داروهای گیاهی پیشنهاد می‌کند. سمیوون برای آنهایی که لاغر هستند و می‌خواهند وزن بگیرند. ام پلوس اپیمدیوم
گردش خون را خوب نموده برای همخوابگی نیرو می بخشد. ملهم پیگمنتا برای بیماری های پسریاز و سفیدشوی پوست. بینداکس برای ریزانیدن کرم های معده و روده. میناکسیدیل برای سبزانیدن موی سر و ریش. کرم فریک برای دراز نمودن مهلت همخوابگی. روغن خیلبی برای ریزانیدن سنگ های گرده و تبابت آن. فاتزارب برای کم کردن وزن زیادتی. دسترس نمودن داروها به تمام شهرهای روسیه و جمهوری تاجیکستان به طور رایگان عملی می شود.